اڇا جڏهن بجيٽ بڪ اسان ڏسندا آهيون جڏهن منهنجي پنهنجي ذاتي طور نظر پوندي آهي بجيٽ بڪ تي ان ۾ رڳو اربين کربين روپيا ڏسي دل خوش ٿيندي آهي ته هاڻي عوام جي لاء ڪجهه نه ڪجهه ٿيندو پر وري سال پورو ٿيندو آهي وري ساڳا لاٽون ساڳا چوڳ معنيٰ تبديلي ته ڪا نظر نٿي نه ايندي آهي. تبديلي ڪيئن معنيٰ تان ائين ڏسندو تبديل ٿي ويندي هر شيء ڏسڻ ۾ پئسو خرچ ته ڪيو. خرچ ڪير ٿو ٺاهي پيو يڪو هي جيڪو روڊ ٺهيا پيا آهن معنيٰ ڊرائيور ٺاهيون ٿا نه. نه جيڪي ٺهيل آهن انهن کي ڇو ٿا ڊاهيو. اهو ڊهندا ته ٺهندا نه. اڙي هڪڙو روڊ ٺهيو پيو آ ان ٺهيل روڊ کي وري کوٽي وري مٿان ٻيو ٿا ٺاهيوس. ڄٽ ماڻهو آ اڙي اڙي ڪري ٿو ڳالهائي پيو توهان وري چپ ڪيو ٻانهون نه ٻڌي چوڻ ويٺا جو آهيو. مقصد اهو هو ته ڀلا سائين روڊ اسان جو رستن نانو جي لاء مريا ته چوندو هو ته ها. ڄٽ ڦٽ ٻڌو چڱو آ ها. هي الائي ڇو ڇڙيا ٿا وتن اهو به عقل ڪونهين ته هڪڙي شيء ٺهيل آ ان کي اسان ڊاهيون ڇو ٿا. ٻيهر ٺاهڻ لاء پئسا ڪمائڻ لاء اڇا ٻيو اهو ته اربين روپيا رکو ٿا روڊ رستن جي لاء پر روڊ رستا اڄ به کنڊر بڻيل آهن وڏن وڏن شهرن ۾ رستا ڪونهن، پيئڻ جو صاف پاڻي ڪونهي، ماڻهن جا مسئلا ڪڏهن حل ٿيندا؟ هاڻي توهان ڏسو نه ڳالهه اها آهي ته هاڻي تازي جنگ ٿي هئي هي جيڪا ٿي هئي. ڪنهن سان اسان جي ملڪ سان جنگ هئي ڇا؟ ڳالهائڻ ڏيندا ڪيو ڄٽ ماڻهو کي ويهاري توهان ڳالهائڻ ڏيوس توهان ڳالهائڻ ڏيو نه. آمريڪا جي جنگ ٿي نه ها. آمريڪا ڇا پيو ايران کي ڌمڪي ڏي ته مان تنهنجا روڊ تباهه ڪندم تنهنجي پل تباهه ڪندم تنهنجو جيڪو به آهي اسڪولن جون بلڊنگون تباهه ڪندس. اسان کي ڌمڪي ڏئي سگهي ٿو. اسان کي ئي تباهه آهن ڌمڪي ڪڏهن نه. ڏسو نه اسان جو جيڪو سوچ آهي اسان جو جيڪو ويزن آهي اهو مٿي آهي الاهي معنيٰ ڪڏهن به توهان جو دشمن توهان کي اهو چئي نٿو سگهي مان تنهنجو روڊ تباهه ڪندس. ڪاڏي منهن مريم جو ڪاڏي ٽنڊو الهه يار.